السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ نے کہا ہے کہ عبدوئی بارڈر پر دھرنا دینے والے 214 باکس ناموں میں سے 50 ناموں کی تصدیق کروائیں، سب کو بحال کر دیں گے۔ 214 باکس ناموں سے صرف چار افراد کمائی کر رہے تھے۔ اگر 214 نام باکس نہیں ہے تو متاثر افراد بلیدہ تھانے میں اپنے ناموں کی ویریفیکیشن کروائیں۔ تین یونین کونسلوں کے 271 نام آج سے میری طرف سے بحال ہیں۔ اس حوالے سے کسی کے تحفظات ہیں، دور کیے جائیں گے۔ عبدوئی بارڈر کو بند کرنے کا نقصان یہاں کے غریب افراد کو ہو رہا ہے، انتظامیہ پر کوئی فرق نہیں پڑ رہا ہے۔ باکس ناموں پر سمجھوتا ان غریب افراد کی حق تلفی ہوگی جن کے شناختی کارڈ استعمال میں کیے جا رہے ہیں۔ یہ بات ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہی۔ معاملہ اے وڑیں کہ تئی شروعات ءَ ہرچی جو بارڈر ٹریڈ والا بوتگاں، علاقہ ءِ معتبرین بوتگاں اور ہما مردم بوتگاں کہ آنی گاڑی تنکی رجسٹر نہ بوتگاں۔ اور ڈیلی منی آفس ءَ آتکگاں اور ایشاں ہمے الزام جتا کہ جو لسٹ 2020 ءَ بنتا، 2020 ءِ لسٹ ءِ مطابق ءَ تقریباً 40 سے 50 پرسنٹ جو نام استاں تئی بوگسیں نامان کنگ بوتا۔ شروعات ءَ ما یک اسٹیپے زرتا کہ 2021 ءَ 22 ءَ 3800 نام مان کنگ بوتا ایکسٹرا چہ 2020 ءِ علاوہ۔ 3800 ءِ ساتھ ساتھ ہما اے لسٹ ءَ را بھی جاری کرتا اور یک نوٹس ایشو کرتا کہ ہما گاڑی کہ بالفرض چمے تھرو ءَ در کیت ہیں یا گاڑی بلاک بیت ہیں چمے لسٹ ءَ، تو آ مردم وتی گاڑی ءَ پیش بداری، بیت ہیں، شاہی بعد آئی ناما کہ استیں ہما ان بلاک کناں۔ تو ہما مرد چاہے 3800 ءَ تا، 800 مردماں وتی گاڑی آرتا پیش کرتا اور ایشانی نام کہ استیں ہما ان بلاک کرتگاں۔ تو ہما مرد چاہے 3800 ءَ تا، 800 مردماں وتی گاڑی آرتا پیش کرتا اور ایشانی نام کہ استیں ہما ان بلاک کرتگاں۔ اے ہما لسٹ ایں کہ تئی سابقہ ڈپٹی کمشنر بوتگاں، یعنی دور بوتا، نوکیں رجسٹریشن بوتا، یا ہمانی گپا من جنگاں۔ اے 2020 ءِ جو ماسٹر لسٹ است ایں، ہما ٹیما کہ تئی ایف سی ءَ بنائینتا، آ لسٹ ءَ چہ علاوہ ایں۔ پدا ہمرا اے انفارمیشن رستا کہ تئی بلیدہ ءِ دو سے مردم استیں، ایشانی کرا تقریباً 214 مردم ءِ شناختی کارڈ ایراں، غریبیں مردم ایں، انتہائی غریبیں، بزگیں مردم ایں۔ اور آیانا ہر ٹوکن یا 5000 روپی بارے دینتش، بارے نہ دینتش۔ اور ہما مردم بھی اگر آتی لوٹنت، چیزیں تے چار پانچ مردم اسٹیٹمنٹ بھی ہم ما ریکارڈ کرتگاں کہ آیاں وتی شناختی کارڈ کے کے آتی داتگاں، کجام مردمانا داتگاں۔ ہمیں لسٹ ءَ را ہما پدا بلاک کرتا، 214 ءِ لسٹ بوتا۔ 214 ءِ لسٹ کہ ما بلاک کرتا، چیشی ساتھ ساتھ پدا ما نوٹس ایشو کرتا کہ اگن اے 214 تا کسی گاڑی کہ تئی 214 تا بلکہ 10، 15، 20 گاڑی اصل بھی ہم در بیتے ہیں۔ گڑا شاہی بعد یک اے فیصلہ بوتا، کمیٹی ءِ باقاعدہ فیصلہ بوتا۔ کمیٹی ءِ تہا بلیدہ ءِ، زامران ءِ، تمپ ءِ، تربت ءِ، دشت ءِ درائیں مردم نندوک بوتگاں اور ہمے گپ بوتا کہ اے گاڑیانی کمیٹی روتیں اودا بلیدہ اور ہمے 214 گاڑیاں چاری چیں اپیاں کلیئر بیتیں، آیاں پدا ان بلاک کناں۔ اے دوران ءَ صرف اور صرف کہ استیں 30 گاڑی تئی کلیئر بوتا، آدے یک گاڑی کلیئر نہ بوتا۔ پدا یک وقت آتا منی کرا آنی ناما ٹائم ءِ مطابق من گوشینش اور ہما مردم ءَ کہ من گپا جنگا اتوں کہ لہتیں ڈرائیور اش تو گوشے یا غریب مردم اش گوشے کہ ہچ وس اش نیستیں۔ آیاں ہمے کرا آتا منی گپ جتا، انی باقاعدہ ویڈیو ریکارڈنگ استیں کہ ہما وتی شناختی کارڈ کے کے آراتی داتگاں۔ ہمرا ہمے وعدہ کرتا کہ ہر نوبت ءَ برے 5000، برے 10,000 دیں، بلے شاہی بعد ہمے شناختی کارڈ بھی دیگا نیاں اور نہ ہمرا زر دیگا آیاں۔ نوں پدا آتا 271، 271 بچا ساتھ ساتھ یہ بھی ہم فیصلہ بوتا۔ نوں بارڈر ءَ باز مردم ایشرا اودتی ریگا ہیں کہ تئی سول ایڈمنسٹریشن بارڈر کہ استیں نوں جوائنٹلی سول ایڈمنسٹریشن اور ایف سی دوئیں چارگا انت۔ ویریفیکیشن اگر چیزی بوگا ہیں، ایف سی اور سول ایڈمنسٹریشن جوائنٹلی آئی ویریفیکیشن کنگا ہیں۔ تو ویریفیکیشن دوران ءَ تئی 271 نام جو کشگ بوتا، اے تئی سے یو سی ءِ، دربلی اور دگہ دو یو سی آں۔ شاہی بعد من گوں ایف سی ءَ تئی مشورہ کرتا۔ آیاں گوشتا صحیح ہے، ما ایشانا ویریفائی کرتا، بلے ما آیانا ریکویسٹ کرتا کہ ایشی نام پدا دوبارہ ما ری انسٹال کنگا۔ پریری ایشانی یک وقت دیا تا بلیدہ اے تئی نیوان و زامران ءِ ہما ٹیم اناؤنس کرتا، مشتا 271 ءِ نام چمے طرفا بحال ایں۔ انو بھی ہم اے گپا ما ریپیٹ کنگا ہوں کہ 271 ءِ جو ہمیں نام کشگ بوتگاں سئیں یو سی ءِ، اے چمے طرفا بحال ایں۔ نوں باقی بچی 214، 214 نوں سئے چار مردم اے 2020 ءَ چہ مخلوقانی شناختی کارڈاں ٹوکن بنائینتا اور ساتھ ساتھ 214 نام کہ تو کشے شاید 30 گاڑی ویریفائی بھی، تو ظاہریں گپے آناں بھی ہم کمو افسوس بیت ایں۔ نوں منی بھی آناں گزارش ایں، لہتے مردم ہستاں کہ ہمیشی سرا دگہ غریبیں مردماں آناں بھی نقصان دیگ لوٹاں، بارڈر بند ایں کہ آرا نقصان بوگا ایں۔ تو صرف اور صرف وتی پرسنل انٹرسٹ ءِ واسطہ ہما کہ تئی صرف اور صرف وتی 214 نامانی واسطہ کہ سئے مردم آرا رسگا بوتگا، دو، سئے، چار اش بگوش۔ اے چار مردم آرا رسگا بوتگا، ایشی شتا نوں بارڈر شما بند کرتا اور اے بھی ہم گوشگا ایں کہ جب تک یہ 214 نام آ جعلی نام وت بھی منگا، آن مرچی بگو شما میڈیا تھرو بگوشی کہ 214 گاڑی تا 50 گاڑی بیار پیش بکن۔ 50 گاڑی بیار پیش بکن، ما 214 لسٹ تی بحال کنی۔ اے بس منی ہمیں گوں شما گزارش ایں، آدگہ ہرچی کاروباری مردم ہستاں، جرنلسٹ ہستاں، پولیٹیکل پارٹیز ہستاں، ہر ایک تی ریزرویشنز ہستیں۔ آ ہر فورم ءِ تہا وت گوشتگ کہ تی جعلی ناماں گوں کمپرومائز مکنے۔ تو شاہی بعد اگن اور گزارش ہستیں، خاص طور پر جو ہرچی جو ٹریڈ یونین والا ہستاں، ایشاں بھی گزارش ہستیں کہ تئی ہمیں چندیں مردم کہ صرف اور صرف وتی انٹرسٹ چارگاں، ایشانی تئی بہکاوا ءَ میاینت۔ اور ایشان اے ہم میسج دیگ لوٹیں کہ ہم تئی پبلک ءِ یا سرکار ءِ طرفا کہ عوام ءَ را نقصان مدے مزید۔ مزید ءَ ہرچی کہ تئی بارڈر بند بیت ایں، نقصان ٹوٹل کہ استیں تئی ادے مردمیں غریب عوام ءَ رسی۔ باقی منی پیغام ہمیش ایں ہمیشاں کہ شمئے ہرچی جو نام، جینوئن نام آ در ریسٹور بوتگاں، باقی 214 ءِ سرا بالکل کمپرومائز نہ بیت ایں۔ 50 گاڑی بیارے پیش بکنے، شاہی بعد ما شمئے لسٹ ءَ ایشو کنے۔ آ بھی ہر یک مردمے ءَ شما کمیٹی ءِ تہا نامینیٹ کنے، مرچی آنی ویریفیکیشن ءَ لوٹے، باندا آئی ویریفیکیشن ءَ لوٹے، ما بالکل تیار آں۔